Coucou les filles, j'espère que vous allez bien. Alors, اليوم جيتكم avec une nouvelle vidéo. راح نماكيي فيها pardon les yeux معاكم. Les couleurs ils seront un peu par rapport au شراني لابسه. Bon, celui-là هاد la robe là, la petite liquette ما تبانلكمش vraiment rose gold comme en vérité, ça veut dire la lumière تبدل شويه. Mais le maquillage il sera un petit peu dans les roses, mais aussi avec un petit mélange de mauve aussi. Donc, on va commencer tout de suite. Par contre, avant de commencer, je m'excuse, il y a la côte off la musique, t'as les enfants. Je suis obligée, Adam Scott, vous le savez très bien. Donc, on va commencer tout de suite. Alors, pour les yeux, نبداو avec le خافي الهالة السوداء l'anti-cerne. On l'applique هنايا في la paupière كامل. Fixe et mobile. Voilà. Après, je l'étale. يعني نمسحوه في كامل la paupière ديالنا. Voilà. ومن بعد comme toujours نوحدوا اللون تاع la paupière تاعنا. راح ناخذ هاد هذه لا باليت تاع تو فيست شوكليت بونبون. دونك راح ناخذ هاد لو بيج نوحد به لا بوبيير تاعي. دونك جو بريفير نستعمل المرايه تاع لا باليت كو لو تيليفون باسكو parfois ما يبينش مليح. Voilà. J'essaie de lâcher un trémor. Voilà. Après, راح نستعمل هاد لا كولور. هنستعمل هاد لو مارون. مي un marron pas très foncé. هذا. عندي هذا وعندي هذا، مي انا راح نستعمل هذا، مانيش حابه حاجه très foncé. Donc voilà. Voilà, hop. ونستعملو هنا في لو كرو دوي. Il faut très bien estomper. Surtout qu'il تكون la pigmentation يعني تاع لو فار بزاف حامقه. Il faut très bien estomper sinon le maquillage يجي n'importe comment. ماشي n'importe comment mais يجي شغل باين باللي ناقص لي فينيسيون. Voilà. خذوا وقتكم c'est normal. Sinon il زربتو vous aurez pas le résultat اللي راكو حابينه. Voilà, comme ceci. Vous voyez un petit peu. Voilà. Il faut très bien estomper. Voilà. Donc, راح ناخد un autre pinceau, bien sûr, يكون propre. يكون propre, voilà. هنستعمل هاد la couleur mauve. هادي. في la paupière fixe هادي. Pardon. La paupière mobile, يعني الجفن المتحرك. Donc, هذاك le mauve n'appliqué هنا en entier. هنا هكذا كيما راك تشوف. Voilà. C'est pas un maquillage très compliqué تاع اليوم. سهل وما ياخدش الوقت بزاف. Voilà. Après ناخد aussi un autre pinceau اللي يكون propre parce que ما لازمش le mélange de couleurs. راح ناخد هاد لو روز ستار.
ناخد هاد لو روز. فوالا فوالا ونحطو هنا جوست او ميليو برك، ماشي منا وماشي منا، في الوسط تاع الجفن المتحرك. فوالا هنا. فوالا ابخي نحن نعاود ناخد لو بانسو ستامبور تاعي ونستومبي لو تو، باسكو بارفوا يكون عندكم لا كولور تاع داك لو روز لا لو موف يكون طار شويه ان بو بارتو، دونك vous estampez. فوالا ابخي نروح ناخد مون كريون مارون، نسقم الحاجب تاعي. دونك فوالا. alors excusez-moi juste 2 secondes. Voilà. Voilà. دونك فيما يخص رسم الحاجب يعني درت لكم ديجا اون فيديو. فوالا سي بور سا ان فيت مانيش نكسبليكي ترو على الحاجب فيكو درت ديجا اون فيديو و جو بونس كال ايتي كلير لا فيديو، فهمتوها كامل، فهمتو لو كونسيبت. فوالا فوالا ابخي راح ناخد لونتي سيرن ديالي و نحدد لو تور تاع الحاجب يعني باش نبرزو اكتر. نسيت ندير هنا. فوالا ابخي نمسحو بيدي ولا قلت لكم افيك لو بانسو كيما حبيتو، كل وحده وكيفاش تصيب الراحه ديالها، كاين اللي بيدها كاين بالبانسو. فوالا فوالا كوم فو فوايي هاو الحاجب ديالنا. دونك فوالا دوكا نروح ندير لاينر ديالي لو تري دايلاينر. الوغ دونك ندير هنايا لا بتيت كو تاعي. فوالا ومن بعد جو ديسون حبطها يعني لا بوبيير. فوالا ابخي نكمل ديسيني كوم توجور، ندير منا شويه رقيق ومن بعد يبدا يخشن. دونك جو في كونتينيي ici قدامكم. فوالا جو بونس كو يقص الخمار مي بون. فوالا لو تري دايلاينر تاعنا. دوكا نروح ندوز لو ماسكارا سي نورمال. باردون افون الماسكارا ما ننساوش نديرو بيان سور لو هايلايتر. هايلايتر هنايا هنا لتحت باش نحددو الحاجب تاعنا ونزيدو يعني اضاءه، زيدو الاضاءه. دونك راح نستعمل هذا مي كوم راني دايره ان بو دو روز جو بونس كو بوتيتر جو ايسيي هذا ان بو il est un peu rosé.
Ouais. Bon, الا شفتوا روحكم اللي درتو بزاف il faut bien étaler لازم تمسحوه bien. Voilà. Après ندوز le mascara تاعي. Donc هذا اللي شريته من Primark il était à 2,50 €. راح نستعملو. Voilà. Donc نمشطهم d'abord vers le haut. Un peu vers le haut. Après نعاود نمشطهم vers le bas. ونسيي ندورهم هكذا. Après نعاود نمشطهم vers le haut. Donc, vous voyez, déjà c'est presque même pas deux couches on va dire. Donc alors là اللي تحب تزيد الفوليوم لشفارتيها تخليه ينشف vraiment ومن بعد تزيد encore d'autres couches. Voilà. Voilà, شوفوا le résultat. شوفوا par rapport للعين الأخرى. Vous voyez. Après ناخذ قلم التحديد الابيض. دونك قلنا الكحل لو نوار اللي تحب تصغر عينها تستعملو داخل، واللي تحب تكبر عينها تبرزها دير لو بلون. انا عندي هذا تاع ام كي اي نيميرو 7 راني هضرت لكم عليه ديجا في لي زوتر فيديو. دونك نرسم به عيني نحدد به الداخل هنا. فوالا vous voyez. Voilà. Donc انا حنروح ندير لا ميم شوز للعين الاخرى اي اون روفيان باش جوست ما نصمتش عليكم وما تكونش لا فيديو طويله بزاف. دونك فوالا راني كملت العين دوزيام. دوك نوري لكم ابوبري. بون جو سي كو بوتيتر الاضاءه ماشي مليحه، قلت لكم ساعفوني حتى نشري اباغاي فوتو. وي فوالا كاميرا شوي ديزولي مي ندير لكم دي فوتو ونخرج للضو تاع برا باش تشوفوا فريمون سكو سا دون. الوغ اونتر طون راني كنت درت الفون دو تان مور ما كملت عيني، درت لو فون دو تان ليكيد في وجهي لونتي سيرن بيان سور. دوكا راح نابليكي لا بانانا باودر تاعي اللي قلت لكم نتوما تقدروا ترومبلاسيوها بلو تالك بيبي. دونك فوالا نحط شويه اكسكوزي مو. فوالا الوغ قلت لكم افيك اون بتيت ايبونج تكون مشمخه شويه من الديا، ما نقولش مشمخه ندير هكذا نحط هنا. قلت لكم سورتو في لي زون اللي يتزيتو. دونك جينيرالمون نزيتو حنا هنايا هنا اوسي في المنطقه هذه اي ايسي اوسي. فوالا دونك هاد الطريقه شحال البنات قالوا لي عاوديها لنا، دونك قلت نعاودها معكم. دونك سوا عندكم البانانا باودر سوا ترومبلاسيوها بلو تالك بيبي. فوالا لو تالك بيبي. سينو اللي ما عندهاش ما الله غالب، مي لو تالك بيبي جو بونس كو كامل تقدروا تشروه. الوغ دوكا نروح ندير لو كونتورينغ تاعي. مازال توجور ما شريتش لو بانسو سبيسيال تاع الكونتورينغ مي راني ندير بهذا سي با غراف. دونك انا ناخذ هاد لو مارون. هاد لا باليت سي تاع ماكس اند مور اللي قلت لكم ديجا شريتها من اكسيون. فوالا voilà. Après il faut bien estomper. Voilà. Pour le nez ما نديرش انا بزاف. Donc هنا وهنا. Après bien sûr vous estampez. وفي لي كوتي هنا وهنا اللي تحب دير مي انا محنا جوغ اللي نديرو فولاغ سا سا غيان باغ الا كنتي رايحه لبلاصه وراح تنحي خمارك. دونك ديري لو كونتورينغ ان بو هنا وان بو هنا
فوالا وتحطيه هكذا تمشيه هكذا شغل انفي مع لو باجو تاعكم فوالا. دونك فوالا كون فو فوايي. الوغ لو طون اللي نكمل نحي هذاك البانانا باودر وندير الفراجو تاعي، نرطب لي ليفغ تاعي باش من بعدا الغجالف تاعنا ما يجيناش متشقق. دونك تقدري ترطبيه بهذا لو بور كاكاو. اللي ما عندهاش قلت لكم تقدر دير اي زيت ولا الويل دو كوكو، على بالي بليك لا بلوبار تاعكم كاع راهي عندهم الويل دو كوكو، دونك تقدري ترطبي بها لا بوش تاعك. دونك بور لو باكين تاعي كوم جي فيني لو كونتورينغ درتو رابيد، دونك قلت لكم نحوه من نحوه كوم سا فيغ لو با فوالا. فوالا باغي بور هادي للتحت. دونك فوالا فوايي راحت كومبليتمون. دونك قلت لكم فو با تخافوا كي تشوفوها ترو بلونش ولا تقولوا كو لي بونش تاعنا كي كانت مشمخه genre on va avoir une catastrophe ou lettre de l'asqa ou là. Donc non, ne vous inquiétez pas. Donc voilà. Et voilà. Pour le fard à joie, nous utilisons la palette Too Faced, mais نتوما عندكم كل وحده ديروا الفراج تاعها. Donc comme راني maquillée dans les tons rosés, عندي deux choix, rosé mauve. Donc عندي deux choix. عندي دو شوا، عندي سوا هذا اللي ان بو روز سوا هذا رايح لو موف، مي انا جو بونس كو هذا سا فا فيغ ترو مع عينيا، دونك جو في فيغ هاد لو روز. vous l'appliquez ici في لي بوميت. تقدروا ديروه هنا ان بتي بو. Voilà. Voilà, je pense que c'est assez. Parce que parfois كي تكونوا تماكيو في الدار ومن بعد تخرجوا لبرا تشوفوا روحكم كاتاستروف. لا لوميير تاع الدار وتاع برا سي با لا ميم شوز. Donc voilà, les yeux sont maquillés, les sourcils, fard à joues. Donc je vais attendre juste un petit peu, les lèvres تاعي قسمه يترطبوا bien. Après je reviens. Par contre le temps اللي نخلي les lèvres تاعي يترطبوا انا حندير لو هايلايتر، مازال ما درتش هنايا، مازال ما درتش sur le bout du nez et ici. Voilà. Donc ناخذ هذا لو غوز كنت درتو في عيني ما نديروش هنايا ça va faire trop. Donc je vais mettre هذا نديرو toujours dans les dorés. Vous l'appliquez comme ça. Donc ما تابليكيوهاش هكا ولا circulaire ولا هكا، toujours vers le bas comme ça. ما تنساوش تنفضوا لو بانسو تاعكم باش تنحوا هذيك لو سوربلو. فوالا بعد تحبوا تديروا هكا بيدكم. فوالا et on l'applique aussi هنايا pas trop مش حتى تولوا فلاشي. Un petit peu ici. Voilà. Voilà. Donc نقدر نحي le beurre cacao تاعي. Voilà, vous voyez que ça nettoie vraiment les lèvres. ويولوا ورديين ديجا، يولي اللون تاعهم روزي. Voilà. Après ندير لو روج على ليف تاعي toujours في لو روزي. عندي هذا تاع ماك نيميرو A64، هاي لك لا كولور تاعو. فوالا دونك ناخذ دابور هاد لو كوتي اللي يكون بوينتو. je trace d'abord mes lèvres. Voilà. نديرو pareil pour la lèvre supérieure inférieure pardon. Je raconte n'importe quoi, désolée les filles, عيانة هاد اليامات سعفوني. Après je remplis.
Voilà. Me reste juste un petit truc اللي مازال ما درتوش انه ما درتش لو ماسكارا في الشفارتيه التحتانيين دونك نروح نديرهم. L'autre côté pareil. Voilà. Je vois ce que Marsom il a m'خدومين bien. Sinon on rajoute un petit peu. Voilà. Juste un petit peu par là. Voilà. Donc voilà pour le maquillage d'aujourd'hui. Je vais essayer d'approcher un petit peu باش تشوفوا مليح. Voilà. Et je vais quand même sortir la lumière تاع برا comme ça تشوفوا mieux. Voilà. Je pense que ça sera mieux. Les couleurs يبانوا لكم mieux. Bon, désolé les filles, ما قدرتش نخرج la lumière تاع برا parce qu'il y a les voisins à côté راهم يقطعوا في الشجر avec les machines et ça fait un bruit très désagréable donc عبالي بلي ما تسمعونيش كامل. Je pense que je trouvais un bon endroit fait ça va une lumière ça va les تقدروا تشوفوا فيها le maquillage. Donc je vous montre comme ceci. Voilà, je ferme carrément les yeux. Voilà. Pour le mascara تاع Primark à 2,50 €, vraiment je valide. Regardez les résultats les filles. Voilà. Voilà. Donc je tiens à dire les couleurs تاع les tutos maquillage اللي ندير فيهم سي كراني نسيي نلبي طلب تاع البنات. لو روز هما قالوا لي، لو دوري اللي جاز هما اللي قالوا لي، لو مارون اللي تاع فا باسي pareil. Donc الا ما عجبوكمش je respecte vraiment votre choix parce que c'est des goûts. وان شاء الله نكون عند حسن ظن الجميع. وما بقى لي غير نقول لكم يعطيكم الصحه على المشاهده تاعكم. ميرسي encore une fois على les encouragements. تهلاو في روحتكم, vos parents surtout, et on se revoit dans une nouvelle vidéo très très bientôt. Salam.